السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ فرجع موسى إلى قومه غضبان أسفا قال يا قوم ألم يعدكم ربكم وعدا حسنا أفطال عليكم العهد أم أردتم أن يحل عليكم غضب من ربكم فأخلفتم موعدي؟ قالوا ما أخلفنا موعدك بملكنا، ما أخلفنا موعدك بملكنا ولكنا حملنا أوزارا من زينة القوم فقذفناها فكذلك ألقى السامري. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد۔ جی منی راجے میر و مڑاداریں بچ و مہروان و ملوک مات و گہار۔ سیدنا موسیٰ علیہ السلام ءَ را حال رست کہ فإنا قد فتنا قومك من بعدك۔ فرجع موسى إلى قومه غضبان۔ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام بر ترت چہ ہما جاہے کہ اللہ رب العزت ءَ آرا وحی ذریعہ حال داتگ، چہ ہمودا بر ترت غضبان، باز برانز گپتہ و غصہ و زہر۔ یکے کہ زہر گپتہ و دومی أسفا، افسوزی و ملول کہ اے قوم ءَ را چہ کلام ہے۔ انو اللہ ءَ چنکسیں بلاہیں لعنت یا آیانی گردنان آزاد کو، پدا شت و ہما جاہ ءَ وترا دورش دات کہ اللہ نہ لوٹیت کہ اے پیمیں ذلتانی تہ اے پدا بکپاں۔ آخت و سر بو، فرمانی کو کہ یا قوم ألم يعدكم ربكم وعدا حسنا؟ شما بے حال بوتت ہمینکہ زوت، زنا شما سہی نہ اتت کہ شمارا اللہ رب العزت ءَ باز شریں، بہترین، بے دروریں قول وعدہ داتت۔ فتح، نصرت، کامیابی، عزت، فرعونیانی ملک و مال و میراث و جاگہانی واہندی، اللہ رضا ءِ زند گوازینگ ءِ شرط ءَ آخرت ءَ اللہ ءِ قسم قسم نعمت و جنت و نعیم مقیمانی۔ ادھر قول وعدہ شما بے حال کرتا۔ أفطال عليكم العهد، ہمے قول و وعدہ کہ اللہ داتت شمارا کہ من برواں اللہ ءِ دربار ءَ و چہ اودا اللہ ءِ حضور ءَ، ہمودا کہ اللہ من طلب کن، چہ ہمودا ما اللہ ءِ حکم و فرماناں بزوراں و بیائیں۔ ہمے چیز پہ شما دراج بو، دراج کش بو، انچو کہ شما دم بو۔ شما ہمے چیز بوتے یا اے کارش کو کہ أردتم أن يحل عليكم غضب من ربكم، کہ شما ہمے واہگدار بوتت کہ چہ شمئے رب ءِ گورا شمئے سر یک قہرے نازل بہ بیت۔ یا اے بو کہ ہما قول و میعادے پہ شما سک دراج کش بو، شما نہ سگت و آ وعدہ و قولے کہ مئے و شمئے بوتت گوں اللہ رب العزت ءَ، آ شما پروشت۔ یا اے کہ شما و لوٹت کہ اللہ ءِ غضب ءَ وترا بیارت و سرا بدے۔ فأخلفتم موعدي، شما گوں من وتی کرتگیں قول و قرار یا منی و اللہ رب العزت ءِ ہما قرارے کہ ما داتت شمارا، شما آرا خلاف کو۔ قالوا ما أخلفنا موعدك بملكنا۔ عرضش کو کہ یا رسول اللہ، اے تئی قول و وعدہ ءِ خلاف ما چہ وتی جندے وس و توانا نہ کو، چہ وتی جندے مرضی و وتی جندے یعنی ارادہ ما اے کار نہ کو، ولكن حملنا أوزارا من زينة القوم، کہ فرعونیانی زالبولاں بازیں سہت و سامانے و زیورے کہ مارا گون اتاں، ما ہمشانا آس ءِ تہا دور دات۔ فقذفناها۔ ہمشانا ما سہت و مان داشت کہ بلی مئے نہ ہاں، پہ ما جائز نہ ہاں، بلی ویران ببنت، پس و چم برو۔ وكذلك ألقى السامري۔ سامری ہم ہمے چیزانی تہا کہ ما دور دیگا اتیں آسے تہا، آئی ہم چیزکے دور دا۔ فأخرج لهم عجلا جسدا له خوار۔ گڑا چہ ہمے سہت و زیور ہما چیزے کہ دوری داتا تو وت گوں مردماں ہور یک گوسکی و گولوئی کسانکیں بتکے جوڑی کو۔ یک بتے جوڑی کو کہ آئی رنگ و ڈنگ و ترتیبی کہ جوڑ کو، له خوار، ہمے گوسک و کارا کہ آئی چمے سہت و زیوراں جوڑ کرتگ، آئی آوازی دیگا لگے۔ آواز اش ات کہ یعنی انچو اچھا تہا انچیں پیمیں خالی ات کہ چاکر گوات کہ آئی وجود ہمے یکیں ٹرنگا پہ دومی کتگ، انچو اندازہ بوت کہ اوش توار۔ حالانکہ توار گواتے گا۔ گڑا اے چیز کہ مردمان دی، فقالوا هذا إلهكم وإله موسى فنسي، بابا موسی علیہ السلام دور بے حال کرتہ وتی خدایا۔ خدا ہمیش انت، شمئے خدا ہمیش انت۔ موسی علیہ السلام ہبر بلے شروع کنے، سر بہ سجود ببے، منگ شروع کنے وتی ہم نعوذ باللہ جوڑ کرتگیں خدا۔ دیمترا انشاءاللہ دیوانا ہمے خبرا دیوانا۔ وصلى الله على نبينا محمد وعلى آله۔